وعدہ ءِ پروردگارم امت احمد نبی، دوست دارم چار یار کعبہ اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ عرش علی۔ سبحان اللہ۔ گلاب دو گے، گلاب دیں گے، محبتوں کا جواب دیں گے۔ گلاب دو گے، گلاب دیں گے، محبتوں کا جواب دیں گے۔ نفرت کرو گے، نفرت ملے گی، ہم نفرتوں کا جواب دیں گے۔ وفا کرو گے، وفا کریں گے، جفا کرو گے، جفا کریں گے۔ ستم کرو گے، ستم کریں گے، ہم بھی آدمی ہیں آپ جیسا، جو آج تم کرو گے، کل وہ ہم کریں گے۔ دا شمولیتی پروگرام تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا طرف نے۔ داٹی ہر یا رسول اللہ پاروکا تحریک، تحریک یا رسول اللہ ٹی۔ بہرحال نن بسنن صرف فقط ہنداخس نما پاننگ کن کہ تحریک لبیک یا رسول اللہ ہرا کہ سیاسی پلیٹ فارم ءِ، انت کارکردگی ءِ تے اور انت کاریم ءِ تے، دا صرف نمے پاننگ کہ بسنن کہ سیاسی لیول آ انت کننگے۔ اگر نن سنیک اہل سنت والجماعت سیاست it often, اگر ننا قومی اسمبلی ٹی بندغ آک افس، اگر انت اس مرے صوبائی اسمبلی ٹی بندغ آک اہل سنت نا افس، ہندا خاطران خنزیر فرانس نبی پاک صلی اللہ علیہ وسلم نا عزت آبرو آ حملہ کے، مگر ہیت کروکو کس اف۔ دا خاطران کہ اہل سنت والجماعت سیاسی پارٹی افس، دا خاطران کہ قومی اسمبلی ٹی اہل سنت اور یا رسول اللہ پاروکو اوڑے کس افک۔ ہندا خاطران کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو آ حملہ مرے تو غیر حملہ کے، پاروکو کس اف۔ فقط داخہ تحریک لبیک یا رسول اللہ دا خاطران جوڑ مس کہ اے ظالم، اے حکمران، نے دا پانہ کہ نی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ختم نبوت آ، ناموس رسالت آ ہرا ٹائم حملہ کریس، تحریک لبیک یا رسول اللہ نا۔ لبیک۔ پارہ نا کہ۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ نا نعرہ دن ٹھنڈا خلپابو۔ لبیک یا رسول اللہ نا مطلب دادے کہ یا رسول اللہ، یا نبی اللہ، کنا جان، کنا مولا، کنا آبرو، یا رسول اللہ نے کن قربان۔ لبیک نا فقط ہندادے، ہڑتوم آ دو تے بڑزا کیرے تو لبیک یا رسول اللہ نا نعرہ ہندن خلبو کہ کس سمجھے یا ہندن تینا است اٹ سمجھبو کہ یا رسول اللہ، یا نبی اللہ، کنا ناموس، کنا عزت، کنا آبرو، کنا اولاد یا رسول اللہ نے کن قربان۔ سبحان اللہ۔ لبیک نا دن نعرہ خلبو۔ فقط دن مفک یا شک یا کس دو تے شیف کرے نا، بلکہ کل دو تے بڑزا کبو، لبیک۔ لبیک، لبیک۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تحریک لبیک یا رسول اللہ فقط اہل سنت سیاست دا خاطر ہم بس کہ دا خاطر آن کہ فرانس نا مسئلہ مس، نن حکمران تے پارین کہ اے حکمران وقت، دا فرانس فلم اس جوڑ کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا بارہ ٹی۔ نی دادے لغام ایت، حکمرانی تو اوپر جواب ایت، مگر دا جواب تتو کہ دا پائے نن فرانس نا غلام ان، نن حکومت وقت پارین کہ نی اونا غلام اس، نن اونا غلام افن۔ سبحان اللہ۔ اونا غلام افن۔ تو اہل سنت ہرا کہ یا رسول اللہ والا او پیش تمار دھرنا تسر، دھرنا تسر، دھرنا نا نتیجہ انت مس کہ ظالم حکمران ہرا کہ پاکستان جوڑ مسنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا پن آ، دا کلمہ شریف نا بنا غا پاکستان جوڑ مسنے، مگر انت ہرا کہ کلمہ والا کو ہمو یا رسول اللہ والا تے حملہ کرے، ہرا کہ پاکستان نا حکمران کو یا رسول اللہ والا تے حملہ کرے، کوشش کرے 26 تا 27۔ بندغ شہید کریر اہل سنت نا۔ ہمو